تساں کݙی اے سوچے کہ اساں مدینے دے وچ ونڄ تے کھجیاں دے باغ دے وچ، مدینے دے شہر دے وچ کھجیاں دی وی سیر کریسوں؟ مدینے دے کھجیاں، ماشاءاللہ، او کھجی جیندا ناں ہے پیا عجوہ۔ ماشاءاللہ، عجوہ پنڈ دا باغ ہے پیا، ماشاءاللہ، سبحان اللہ۔ میں ہک تہاکوں ڳالھ ݙسیندا پیا میرے ویور حضرات کوں، الحمدللہ، میں اپݨی جنت کوں جنت دے وچ گھن تے آیاں، اللہ دا شکر ہے پیا۔ میݙی ماں خواب ݙٹھا ہئی کجھ عرصہ پہلے، بھئی میں تے امی اساں مدینے دے باغ وچ آئے ودے ہیں، اوہی کھجیاں دا باغ ہے پیا۔ تے امی جان میکوں نا کھنجور پٹ تے ݙیندی کھڑی ہے، ہاں بچڑا کھا تے ہاں بچڑا کھا۔ امی، امی۔ تاں اڄ الحمدللہ او خواب سچ تھئے، شکر ہے تے الحمدللہ۔ اے او کھنجور ہن پئے، سبحان اللہ۔ پیک تھئے کھڑن عجوہ، ماشاءاللہ۔ اتنا موٹا داݨا، سبحان اللہ۔ اے ہے پیا۔ تاں امی جان دا خواب سچ تھئے، سبحان اللہ۔ کتنی دل کوں خوشی تے سکون محسوس تھئے کہ میݙی ماں، میݙی جنت میرے نال آئی ودی ہے مدینہ پاک، ایں سوہݨی دھرتی تے۔ میݙے کیتے اس توں علاوہ ٻئی کیا چیز چاہیدی ہے؟ میکوں کجھ نہیں چاہیدا۔ میݙی ماں دا خواب سچ تھی ڳئے، میݙا خواب سچ تھی ڳئے۔ اے اللہ دا لکھ لکھ شکر ہے، اللہ دا لکھ لکھ کرم ہے پیا، الحمدللہ۔ اے او باغ ہے پیا۔ میں تاں آدھاں کہ سبحان اللہ، جیندیاں جیندیاں ماواں سلامت ہن نا، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے جیندیاں ماواں لڳیاں ڳیاں، اللہ پاک انہاں کوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ماں ماں ہے، ماں ہک ایجھی ہستی ہے نا کہ ٻچڑے کوں اگر کانٹا ہی لڳ پوے نا تے ماں دے ہاں تے سٹ پوندی ہے۔ ایندے وچ کوئی شک کائنی۔ میں کتنا خوش نصیب ہاں، کتنا خوش نصیب ہاں کہ میں اپݨی ماں نال مدینے پاک آیا وداں۔ اے وی ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہے، میکوں ٻئی کجھ وی نہیں چاہیدی۔ اے وی ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہے کہ میں باغ وچ آیا وداں، مدینے دے باغ وچ۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ میں تاں پنڈ خرید کیتی ہے ڈھیر ساری، خاص طور تے عجوہ، ربیع مدینہ، ٻہوں سوہݨی پنڈ ہے پئی، پنڈ مبارک، ماشاءاللہ۔ سب باغ دی سیر کرو اور احد پہاڑ میرے بالکل سامݨے ہے پیا۔ سبحان اللہ، اے ہے احد پہاڑ، سبحان اللہ۔ جیندا تساں ذکر سݨدے رہندے وے، سو زیارت وی کر گھنو۔ اے وی شکر ہے پیا، الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ ہک چھوٹا جیہا کنواں بݨا ہوئے پاݨی دا۔ اے ݙیکھو، اس باغ دے وچ بݨیا ہویا کنواں۔ اے کنواں کوں تساں ݙیکھ گھنو مدینے دے وچ، سبحان اللہ۔ کتنی خوشی دی ڳالھ ہے یار۔ تے میں ولاگنگ کریندا ہامی، کتھاں علاقے دے وچ ولاگنگ کریندا ہامی، دوستاں نال حال وال ونڈیندا ہامی، دنیا داری ݙکھیندا ہامی، کیا کیا ہر قسم دے تہاکوں میں پہاڑ ݙکھائے می، سیر و تفریح کیتی می۔ کݙی تساں اے سوچا ہوسی کہ کݙی میں ایجھے پہاڑ ݙکھیساں، احد پہاڑ، ہیں؟ کݙی سوچا ہے؟ کݙی نہیں سوچا۔ بھئی ولاگنگ وچ، ویڈیو دے وچ اساں کݙی ایجھیاں زیارتاں تہاکوں کرویسوں۔ تساں جیڑھے زیارتاں ݙیہدے پئے وے، تساں خوش نصیب لوگ ہیوے پئے، الحمدللہ، جو تہاکوں اے کیمرے دی اکھ نال، جے خود تساں آپ خود ݙیکھو آݨ تے اتھیں اپݨی اکھیں نال، اپݨی اکھیں دے نظارے نال ݙیکھو ہا، تاں تساں ہک سوچو کہ تہاݙے سامݨے کیا مناظر ہووے ہا، تہاݙے دل وچ کتنا سکون ہووے ہا۔ سبحان اللہ، میکوں جتنی خوشی تھئی کھڑی ہے، خدا دی قسم ہے، اتنی خوشی ہک مومن کوں تھی سڳدی ہے۔ سبحان اللہ، میکوں بڑی خوشی ہے، الحمدللہ، کہ اللہ پاک ساݙی اے آوݨا، ٹر آوݨا، اللہ پاک اپݨے در تے سݙائے، اے قبول کیتے۔ اللہ دا شکر ہے بھئی الحمدللہ، اللہ بہتر ڄاݨدے اساں گناہگاراں کوں، اساں کشے نہیں، کئی چیز وی نہیں اساں، بل شکر ہے الحمدللہ۔ کتنی پرسکون جگہ ہے، کتنی پرسکون جگہ ہے، ایجھی پرسکون جگہ کتھے نہیں ملݨی بالکل۔ اڄ اللہ دا کرم ہے پیا الحمدللہ، جو اساں ایں سوہݨی دھرتی تے آئے ودے ہیں، سوہݨی جھا تے آئے ودے ہیں، مدینے دے شہر آئے ودے ہیں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ تاں لائک، شیئر، کمنٹ ضرور کریسو ویڈیو کوں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ تساں جتنے دوست احباب وے میرے کیتے دعائیں کریندے وے، تے میں تہاݙے کیتے دعائیں کریندا۔ رو رو تے دعائیں کیتی میں، دوستاں کیتے، بھراواں کیتے، پوری امت مسلم کیتے۔ ماشاء اللہ، اللہ پاک ہر ہک مسلمان کوں اپݨے دربار تے، در تے اپݨی زیارت کیتے انشاءاللہ سݙیسی۔ تساں نا امید نہیں تھیوݨا، امید رکھݨی ہے اللہ دے حکم نال، اللہ دے در تے امید رکھݨی ہے بھئی اللہ پاک اساکوں وی ہک ݙیہاڑ سݙا، ساݙا وی او ݙیہاڑ آوے جیڑھی اپݨے در تے آئے ودے ہوں۔ تاں تساں دل وچ خواہش رکھی پئے وے تاں اللہ پاک تہاݙی خواہش پوری وی کریسی انشاءاللہ، اللہ دے حکم تے اللہ دے فضل و کرم نال انشاءاللہ۔ اے ہݨ سامݨے چیک کرو، احد پہاڑ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہ 4 کلومیٹر اس دی چوڑائی ہے، 4 کلومیٹر احد پہاڑ دی۔ تاں جیڑھی لمبائی ہے پئی، او ہے پئی 8 کلومیٹر۔ 8 کلومیٹر پہاڑ دی لمبائی ہے پئی۔ تاں پچھلے ولاگ ہی تساں، میں تہاکوں ولاگ جیڑھا ݙٹھے تساں، فرشتیاں والا پہاڑ، ریتلا پہاڑ۔ سبحان اللہ۔ تہاکوں میں زیارتاں انشاءاللہ مزید کرویساں، مزید کرویساں۔